मौला मुश्किल कुशा शेर खुदा के रोज़े में अज़ादारी बिन्ते रसूल खुदा सैयदा फातिमा सलाम अलैहा की शहादत की मुनासबत पर بفراق الحبيب أيوب كان صبرك بإحساسك لا ما حد يعرف صاير بك ذاك الموقف بإحساسك لا ما حد يعرف صاير بك ذاك الموقف الله يعلم وبليل الله بارك الله فيكم. بارك الله بهذه الاصوات ولاد علي محسوب عليك هذا بارك الله بكم. سلطانة عمرك بيا ضلع بيا ضلع والعين وبليل سلطانة شاعر الشيخ قاسم الخفاجة بديت تغسل بيدك جسد طاهر جسد طاهر وأثار خسفه بصدرها يا علي صار عرفيت بسمار منها الشم ضليع كاسي. حضرت इमाम अली अलैहिस्सलाम मुश्किल कुशा के रोज़े अतहर पर अज़ादारी जारी बीबी फातिमा ज़हरा की शहादत के अय्याम يا حيدر كل هاي الفترة ناضي العترة وابكي وصبره يا حيدر كل هاي الفترة ناضي العترة وصبره ولا جرح ودم وبليل أضرب لا جرح ودم وبليل أضرب سلطانة عمر بارك الله فيكم يمي الهادي سلطانة عمرك أهل الجواب أهل الجواب أبياب العيان المؤمنين والعين وبليل أضلال سلطانة عمرك قبيل مشي شفعها ويل وجيت ضم شبقته يا علي ودلال
نسيت كلمة غيابك عني حالي رايح يهدم ايدك ترعش من شديتك وجههم بيتك من غطيتك ايدك ترعش من شديتك وجههم بيتك من غطيتك شفن بالهم وبليل اظلم بلا جواب سلطانة عمرك تدفنها بليل ظلم تشيع سورة الكوثر امامنا قبر هذا الوجه زهر قبرها يصير قلبه